بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے۔ مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مراگش برمش پہ شما سمبہینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ یک رندے پدا مروچی خالد سہیل کہ شیشگ ءَ ہما دیم نندوک انت، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ما بگوشاں کہ مزنیں شنگکاری ءَ 981 ءِ سرا کہ مئے توار ءَ دور در شمئے گوشانی، شمئے دوارجاہ و شمئے حد و حبیلاں سر کنگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا میر بالاچ ءَ و اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ رمضان المبارک ءِ مروچی 9 تاریخ انت، 1445 ہجری انت، روچ مروچی چارشنبے ئیگ انت و مارچ ءِ ماہ ءِ 20 تاریخ انت، 2024 ءِ سال انت۔ جہد کنیں کہ ہمک روچیگیں وڑا دیوان ءَ چو گوں شما گپ و تران بہ بیتیں و شما ہم گوں ما جڑت کت کنے دو وڑاں۔ یک وڑے بزاں مئے لینڈ لائن نمبر انت 08524117779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے، تچک ءَ تچک دیوان ءَ بہر ہم زرت کت کنے۔ ہما دریں دانک، ہما گوہریں گپ و گال، ہما تعمیراتی سوچا گوں بندوکیں، وتی ہیالا گوں بندوکیں و وتی چہر و شبینداریں گپاں بزاں جت کت کنے، ماں گوانکی موجانی سرا گوں ما جڑت کت کنے، 08524117779 ءِ سرا، 0852411779 ءِ سرا۔ دومی نمبر کہ مئے موبائلی کلوہ ئیگ انت، گڑا شما وتی کلوہاں، شما وتی پیغاماں، شما وتی ایس ایم ایساں، شما وتی میسجاں راہی بکنے، وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد ہما گوہریں گپ و گال، ہما چہر و شبینداریں گپ، ہما تعمیراتی سوچا گوں بندوکیں گپ یا رمضان ءِ بابت ءَ لہتیں گپ کہ شما لکھے راہی کنے، گڑا راہی بکنیت 03172446760 ءِ سرا۔ چکائیں دیوان ءِ مدامی رنگ و دروشم ءَ دیوان ءِ بنداتی گپ و ترانانی نیمگ ءَ۔ مڑاہداریں گوشداروکاں، ما لوٹیں پہلی چہ شما چہ کہ کسانیں تکنیکی خرابی ءِ سبب ءَ ما چہ شما چہ ڈسکنیکٹ بوتیں، بلے یک رندے پدا ما گوں شما دوچار کپتگیں۔ انشاءاللہ کہ مئے توار شر و ساپ و سلہی ءَ شمئے گوشانی ندر انت۔ اے ساعت و دمان ءَ شما ہم مارا حال دات کت کنے کہ مئے توار چونکا، چہ وڑ، چہ پیم پیداکیں و آئی ءِ کوالٹی چون انت، گڑا شما مارا حال دات کت کنے۔ مڑاہداراں، انچو کہ ما گپا اتیں کہ سیدنا ابن عباس رضی اللہ تعالی عنہ گوشیت کہ رمضان ءَ ابید واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ ہچبر سرجمیں ماہ ءِ روچگ نہ داشتگ انت۔ وہدے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ روچگ دارگ بنگیج کتگ ات، گڑا مردماں گوشتگ ات کہ نوں واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہچبر دپ پچ نہ بیت۔ و ہمے پیما وہدے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ نپلی روچگ نہ داشتگ اتنت، گڑا مردماں گوشتگ ات کہ نوں واجہ ہچبر نپلی روچگ نہ داریت۔ مڑاہداراں، زانتکار و کواس گوشنت کہ دل ءِ تہا نندگ ءِ واستا کرسی ءِ ضلورت نہ انت، بلکیں وشیں روح و وشیں لسان اژدری و المی انت۔ شریں مردم ءِ نشانی اش انت کہ آئی ءِ دوست نوکر و بلکنا ہما کوہنین بنت انت۔ آئی ءِ دوست نوکر بنت انت، کوہنین بنت انت و ہما بزاں طبقہ بیت انت کہ آ نزور انت۔ آ اے چیز ءَ نہ چاری کہ اے کاردارے، اے نوکرے، اے کستیں وتی ہما زند ءِ روچاں تیلانک دیگ ءَ انت۔ گڑا بزاں شریں مردم ءِ نشانی ہمیش انت، گوں ہر کسی گوما دوستی کنت انت، گوں ہر کسی گوما مہر درشانیت۔ گوں شریں سسا ءَ شریں گال جوڑ بنت انت، گوں شریں گالاں شریں کرد جوڑ بنت انت و گوں شریں کرداں شریں مردم ءِ پجار جوڑ بیت انت۔ وتی عمر ءَ وتی زرانی سرا ہچبر بیسہ مکن۔ وتی عمر و وتی زرانی سرا ہچبر بیسہ و بھروسہ مکن۔ ہر چیزے کہ حساب کنگ بیتیں، الما یک نہ یک روچے آ کٹیت و ہلاس بیتیں۔ مڑداراں ما گندیں کہ دائما ما ہمے چکرائیں، ما ہمے تگ و دوائیں کہ کامیابی و کامرانی تہنا و ایوکا زرے توکا مانیں۔ بلے یک گوگائیں زہگے آ ہمے سرپد بی کہ کامیابی و کامرانی ورگے توکائیں یا وابے توکائیں یا آرامے توکائیں۔ اگہ کمکے مستر بی، گڑا آ ہمے سرپد بی کہ کامیابی و کامرانی ترگ و لیب و گردگے توکائیں۔ پدا چدو مستر کہ بی، گڑا آ ہمے سرپد بی کہ کامیابی و کامرانی زر و کلدار ء توکائیں، بلکن آ عیش و عشرت ء توکائیں۔ پدا کمکے گیشتر آ کہ مستر مزن بوان بی، گڑا آ ہمے سرپد بی کہ کامیابی و کامرانی مردم ء سور و سانگ ء توکائیں، چک و اولاد ء توکائیں۔ پدا چدو مستر کہ بی، گڑا نوں ہما گڈی سیمسراں کہ سر بیت، نوں آ زانت کہ اصل کامیابی کجامیں۔ اصل کامیابی ہمیشیں کہ بزاں تئی اعمال نامہ شر بہ بنتیں، تئی کرد شر بہ بیتیں، پرچا کہ نوں تئی پاد ماں قبر ء توکائیں، پاد ماں سرزمین ء دلبند ء سرائیں۔ جہد برجاہ بہ باں کہ ماہ رمضان ء اولی عشرہ کہ وتی گڈی سیمسراں سر بوتگ، مروچی 9 رمضان المبارک سرجم بوگی انت کہ اے دہیں روچ بلکنا رحمت ء بوتگ اتنت، گڑا رحمتیں روچ مئے گوں شمئے سرا ساہیل و ساچان بوتنت و گوستنت، گوزگا انت، بلکنا سرجمیں رمضان ہی رحمتیں، بلے چو کہ سے ہما ترتیباں گوں ایشاں ٹہینگ بوتا کہ اولی عشرہ رحمت انت، دومی عشرہ مغفرت انت، سہمی عشرہ جہنم ء آسا چی نجاتی ئیگ انت۔ رویں یک پربندے نیمگا، شمئے ہم ٹیلپون ء ہوار کنگ لوٹیں۔ اگہ شما گوانک کنگ لوٹے، ٹیلپون کنگ لوٹے، نمبر ہما انت، 0852411779 ء سرا۔ گوشداریں اے پاک ساڑا ء۔ مڑدار گوشدار ریڈیو پاکستان تربت ء توار میڈیم ویو 981 کلو ہرٹز ء ہواری ایف ایم بینڈ 90.30 ء سرا ما گوں شما تران کنگ ء ایں۔ مڑدار ہم واجہ عبداللہ بن شفیق رضی اللہ تعالی عنہ گوشیت کہ من ام المومنین بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا را جست کت کہ رمضان ء روچگاں ابید رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دگہ معینیں روچگ داشتگ؟ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گوشت کہ اللہ ء سوگند انت، ابید چہ رمضان ء واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ء دگہ ہاسیں ماہی روچگ معین نہ کتگ و نہ داشتگ۔ داں واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بیران بوتگ۔ ہرچ ماہ ء چیزے نہ چیزے روچگے المی ء داشتگ، بلے روچے معین نہ کتگ انت، بزاں گچین نہ کتگ انت۔ مڑداراں زانتکار و کواسانی گوشتنیں کہ تئی واہشانی واسطہ ہمینچو بس انت کہ تو چہ ہما چیزاں وتارا دور بدار کہ ترا پہ دگراں ہراب گندگ بنت انت۔ اللہ جل شانہ گوشیت کہ کسی ء دل سیاہ کنگ ء رند چہ من ء وشحالی ء دعا ء مہ لوٹ، بلے اگاں کسے ء پہ دمانکی ء ہم وشحالی بدیئے، گڑا وتی دل سیاہیانی پگر ء مہ کن۔ جہد بکن کہ تو دنیا ء تہا بہ بئے و دنیا تئی تہا مہ بیت، پرچا کہ کشتی دانکہ آپ ء تہا انت، آ اوژناگ کنت، تار کنت، روت انت، بلے وہدے کہ آپ کشتی ء تہا بروت، گڑا کشتی یا کہ تئی ہما بوٹ یا کہ تئی ہما کٹی بکیت انت۔ کسی ء درد و رنج دیگ ہمے پیما آسان انت، انچش کہ دریا ء ڈوکی دور دیگ آسان انت، ارزان انت، بلے اے گپا کس نہ زانت کہ ڈوک چنچو جہلانکی ء ایر بکیت۔ مہرداراں شما گوما جوڑت کت کنے 0852411779 ء سرا۔ بازیں کلوہ اتکا، شمے ٹیلیفون نیاہگا ہاں، نزاناں کہ شمے کرا آواز سر بوگا نہ انت یا کہ آواز سر بوگا انت۔ ٹیلیفون اتکا، بنداتی ٹیلیفون ء ہوار کنیں، چاریں کئے چہ کجا چی گوما ہمراہداری کن۔ جی السلام علیکم، کئے چہ کجا چی؟ وعلیکم السلام، محمد بخش قومی گوما بی تمپا چے۔ جی واجہ محمد بخش قومی، مئے توار شمے کرا صاف و سلہ ء پیداکیں؟ واجہ سک صاف ایں تئی توار، یعنی ما شری سرا صاف ایں یعنی۔ جی، گوشدارگ ء وشنود ء۔ جی، آنے سوالا ترا و بالاچ دشتیا و عمران حسین ء باز باز سلامی کہ تو ہر وقت سے تو بالاچ دشتیا سلام نہ دے۔ ہاں، بالاچ دشتیا سلام دیگ ء تو مرچی۔ ہاں، ہاں۔ گڑا تو مئے پروگرام پروڈیوسر جلیل صاحب ءَ سلام نہ دیگ ءَ، آہوں اشکنگ ءَ۔ جلیل صاحب، مرچی جلیل صاحب کا ما یہ سلام داتا، ما بالا صاحب سلام داتا، اور بلے۔ دوستا سلام داتا، مرچی ما اولی مرتبہ تا ما جلیل صاحب پروگرام میں مرچی تیار ہے، ما 18 دسمبر، 18 دسمبر 2023 ما یہ توار اشتا، یہ چہ بعد رندا ما یہ آواز اش نکتا۔ ہاں، پدا کدی اشکتا؟ مرچی اشکتا؟ ما اچھے گل بیتا کہ مرچی میں جلیل صاحب ہے، یعنی آواز اشکتا یعنی۔ جی، باز وشی ہبرے کہ تو جلیل صاحب ءَ شما لوٹوک ئے، جلیل صاحب مئے پروگرام پروڈیوسر ہیں اور مئے پروگرامانی ترتیب دیوکیں، مئے پروگرامانی جلوہ ہیں۔ ما کسا چہ بے یاد نہ بے، ما دوستان چہ لوٹوک ئے، ہر یکے کہ ریڈیو اسٹیشن کارا ہے، ما دوستان چہ لوٹوک ئے یعنی۔ جی، شمئے مہر و مہروانی سلامت باتاں کہ شما وتی ہما جارچیناں دوست دارے، ریڈیو تربت ءَ دوست دارے، گوش دارے۔ اور منی نزا انچو کہ تو یک روچے گوشگا ات ئے کہ بلوچستان ءِ واحدیں ریڈیو، ریڈیو تربت ایں کہ انو شنگ و تالان ایں۔ ہاں، کہ دگہ اسٹیشن نیست، نہ پورے بلوچستان ءَ تو بچار یکیں اسٹیشن ایں، اے اسٹیشن بند بی گڑا ما چے گوش داریں گڑا۔ ہاں، گڑا شما تابان بے نا۔ بلے رمضان اے رندی وشیں۔ رمضان دوچی ہمینچو بنت کہ ہردیں کہ تو ریڈیو توارا ہم گوش دارے اور ریڈیو ہم گوش دارے، نعتی ہم گوش دارے، منقبتی ہم گوش دارے۔ نعتی ہم گوش دارے، توارا ہم گوش دارے، ٹیبل شادی سرا پاس بی با، 2 بجہ، 1:30، 2 بجہ، 4 بجہ، شادی سرا پاس بی با۔ ما ہر وقت وقتگا ریڈیو کشا، یعنی ما جنانے پسنا برے، چالو یا بند ہے۔ جی، اے شمئے مہر انگو ریڈیو تربتا، اے شمئے مہر انگو وتی بلوچیا، اے شمئے مہر و مہروانیاں۔ او خاصیں رنگ ءَ پہ ما۔ واجہ یا نعت گوشدار بہار علی بہار بی بی۔ جی، بہار علی بہار بی بی۔ اولی وقت چون گوستہ رمضان المبارک ءِ؟ مرچی 9 تاریخ دا رمضان ما واللہ کسان بیتگا واجہ، ما تقریباً منی ماتا گوشتا کہ بلا 14 سال، 13 سال بیتا ما روچگی بلا گولے، ما ہمائیں ما یک ہر رمضان ما روچگا۔ جی، ہر رمضان ءَ روچگے۔ اللہ مکن کہ بیماری مئیت، مردم کہ بیمار بی، گڑا یقیناً یک عذرے بی، مردم روچگ داشت نہ۔ ٹپیگ بیتگا، ما واجہ ما زی ٹپیگ بیتگا، مرچی ٹپیگ بیتگا، لیکن ما وتی روچگا ہچبر نہ پروشا یعنی۔ جی، شر کنے، شر کنے۔ و یقیناً ہر بیماری دوا ہمے روچگیں۔ باز مردم گوشی نا منی معدہ خرابیں، باز مردم گوشی منی گردہانی مسئلہ ایں۔ باز مردم گوشی اے عذر و اے آ عذر، یک نہ یک ہما چیہے پیش کن، بلے یقین بزان کہ روچگی ہرچ نادراہی ءِ علاج ایں۔ اگاں تو بچار تو ڈاکٹر ءِ کرا روئے، بر و بینا بزاں آپریشن ءَ کہ تو روئے، ڈاکٹر ترا پیسرا گوشی روچگ بوبو۔ بزاں شپ ءِ 12 چہ تئی ورگ بند ایں، دانکہ تئی ہما بر و بین بہ بیتیں، تو باریں چنچو کلاک ءَ تک، تئی پدا تو ہوشا کائے، 10 کلاکاں، 15 کلاکاں یا 20 کلاکاں، نون تو پدا ہوشا کائے، تانکہ ورگ کہ تو نہ ورئے، گڑا تئی ہما اعضا بنتیں، آ گیشتر کار کناں۔ اگاں ما بچاراں کہ ہما بازیں انچیں ٹیسٹ استاں کہ ما آئی ءَ گوشاں لپڈ یک ٹیسٹے کہ استیں، آئی ءَ ہوں اناواری ءَ کناں کہ آئی ءَ 8 و 10 ٹیسٹاں، آ تئی معدہ ءِ ٹیسٹ بی، آ تئی خون ءِ ٹیسٹ بی، آ تئی کولیسٹرول ءِ ٹیسٹ بی، آ تئی جگر ءِ ٹیسٹ بی، پپانی ٹیسٹ بی، آئی ءَ ترا ڈاکٹر گوشی ہچ مہ ور و برو۔ نوں ادا چہ زانگ بی کہ اللہ تبارک و تعالی روچی ءِ توکا بلاہیں شفائے مان کتا۔ اے سالا مارچ ماہ ءَ کپتا، انی تقریباً 11 گھنٹہ 15 منٹ ءَ روچگی۔ جی۔ یا زمانگی 14 گھنٹہ بوتا۔ 24 کلاک تا۔ 14 گھنٹہ بوتا، ہمینا کپتا 8 بجہ مغرب بیتا۔ جی۔ چون شمئے علاقہ ءِ مردم؟ کپتا، جولائی ءَ کپتا، مارچ ءَ، اچھا، مئی ءَ کپتا، جون ءَ کپتا۔ جی۔ اے سالا مارچ ءَ کپتا۔ جی۔ چون شمئے علاقہ ءِ مردم اودا چو ہما رمضان ءِ قدر گوں شریں جوانیں رنگے ءَ کنگ بیتیں، بزاں ہما روزہ داراں؟ الا واجہ روچگی یعنی مئے علاقہ باز کمی، ہما پیریں مردم یا کسے روچگی بی، بلے جوان مردم یعنی باز کمی۔ جی، باز افسوس۔ چارے رمضان کے 2 تاریخ۔ جی، جی، تئی توار گٹ و مگٹ بو، کاردامیان۔ 20 تا 15 مردم اوشتاتی سرادیا۔ جی، بلے۔ سلامت بات ئے۔ گڑا یکے دومی ءَ را دبوچ شما کنائینے، یکے دومی ءَ را ہما سوگات دے۔ بالکل، اگر ما یا دبوچ دے، ما تی ہمسایگا، ما تی کسا، ما تی مردما، ما لوٹائینے دینے، بالکل۔ جی، باز جوانیں چیزے، ایشی توکا بلکنا مردم گری، ایشی توکا ہما سنت نبوی زندگ بیتیں۔ سلامت بات ئے، اگہ تی پسندے نعتے است۔ سلامت بکن گوں تی ٹیم ہمراہی ءَ۔ جی، تو ہم سلامت بات ئے۔ آہگے گوں ما جوڑگے گوں دلے جہلانکا منتوار۔ جی، محمد بخش قومی کہ دائم کیتیں گوں ما ہمراہداری کن، باز جوانیں شریں گپ جنت، گوشی ما اے 13 سال عمرا کہ منا ماتا گوشتا کہ روچگ بدار، گڑا تا ہما روچ چی بگر تا روچ مروچی تک ما روچگاں، بیمار بوتگاں، نادراہ بوتگاں، بلے ایشی چی باوجود ما وتی روچگی ءَ را نہ بوتگا۔ جی، کئے چہ کجا چی گوں ما جڑتگے؟ سلام جناب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، محمد انور ایرونکی۔ سلامت باتے عبدالقدیر واحد۔ جی، مرچی توار ہم منی ہیال ءَ شمئے کرا صاف و سلہی ءَ پیداک ایں، مرچی ہم شما وشنود ئے۔ بلے محمد بخش قومی گوشی کہ 2018 ءَ من جلیل صاحب ءِ توار اشکتا، پد درمیان ءَ ما ہوش نہ کتا، مرچی ما ہوش کتا۔ گڑا تو پش کپتگ ئے۔ ما چوش کنیں، گڑا روچے من و روچے جلیل ایں، چے گوشے؟ چو بوت کہ دوئیں گڑا باز مزہ نا۔ نہ، دوئیں پر چو دگہ ڈول بی، ما مان گیشی نا۔ تو چش، تو چش گیرا، گیرا۔ ہاں، ما وشیں کہ مئے پروگرام بیاہاں تو انشاءاللہ کہ کاہنت، مئے ٹیم ءِ جہد برجاہ ہاں۔ انشاءاللہ کہ مئے توار شما اشکنے۔ 2 بجہ تا 3 بجہ جلیل صاحب ءِ دیوان بیتیں، بلکن 1:30 ءَ بگر تاکہ 3 بجہ تک جلیل صاحب دیوان کنتیں، پدا 3:10 ءَ بگر داں 50 منٹ ءِ دیوان گڑا پدا منی بیتیں۔ جی، انشاءاللہ انسان پہ امیت زندگ۔ جی، بگوش چے گوشگ لوٹے من دیوان ءِ تہا؟ جی سر، مرچی تو پدا زیبائیں دیوانے سمبھینتگ آتکگ، رم باور کتے ماہ رمضان ءِ بابت ءَ۔ جی، لک منت۔ جی سر، من اے گوشگ لوٹاں کہ اکثر من گندگا انچکانی محمد بخش قومی گپا اے کہ ہمے نوکیں مئے نسل ایں، نوکیں طبقہ مئے پدریچ ایں، اے ہما وتی ہما دینا تو سک باز دور روانا و مطلب دنیاوی زندگی ءَ گیشتر ترجیح دیاں بطور دینی زندمانا۔ جی۔ و اکثر ما اگہ بچاراں شہرانی توکا و زی وت ما کیچا بوتگاں، ما چاراں گیشتر آ کسی نوجوان طبقہ آں، بچار چیزے گپتگی شتا دکان کنڈا چپتگاں ورگایاں۔ جی۔ و ہمے کہ مسترین آں، آہانی قوم مسترین، آئی چیز در جوان رنگے برقرار داشت۔ اے مطلب اے بدقسمتی یک قومی ءَ یا کہ چی ءَ کہ آ وتارا چہ وتی دین ءَ دور برانا و دنیاوی زندمان ءَ گیشتر ترجیح دیانا۔ جی، راست۔ و اے وڑیں مردم من گوشاں بدقسمتیں، بدبختیں مردم بنت، پرچہ کہ یک چہ زیباہیں دینے واہند کتا پاکیں اللہ مارا کہ آ دین ءِ توکا مردم ءَ توکا سکون است، مردم ءَ را وشی ءَ یک اچیں آسانیں، یک اچیں زیباہیں دینے، باید کہ ما جہد بکناں کہ وتی دین ءَ گوں دیما بیاراں، دنیاوی زندمان ءَ را گوشتا، پرچا کہ اگر تئی آ دومی زندگی کیت ایں، اودا تئی ہما دین ءَ را گیشتر ترجیح دیگ بی کہ تو وتی دین ءِ راہ و رہبندانی سرا چون وتی زندمان گوازینتا و کجام وڑا وتی ہما مطلب سنتانی سرا عمل کتا، دین اسلام ءِ کہ حاکم ءِ دریں نبی ہم سنت مارا گوشتگ زندمان ءِ، ہمیشانی سرا ما چنچو قدر عمل کتا۔ جی۔ اے دراہیں جست ترا اودا کنگ بنت، بلے ترا دنیا ءِ ہچ چیز کار نہ دنت کہ ہما چیز کہ تئی دین ءَ چہ در ببنت یا کہ تئی دین ءِ خلاف تو انوں ہمے کانگ ءَ ما جہد بکناں کہ وتی نی 30 روچ ءَ کم از کم 11 ماہ ءَ ہرچی ورے بر، بلے کم از کم ہمے ماہ ءِ عزت و احترام ءَ بکن۔ جی، راست گوشے۔ اگاں ما روچگ ہم بوت کت نہ کنیں، اگاں مئے تقاضا ہم استاں، مئے جنجالی ہم استاں، مئے بازیں ہما اڑ جنجال استاں، ما روچگ بوت کت نہ کنیں، بلے کم از کم سر عام مہ وریں و اے ماہ ءِ عزت و احترام ءَ ما بزانیں، ہما روزہ دارانی عزت و احترام ءَ ما بزانیں و ہما دین ءِ ما عزت و احترام ءَ بزانیں۔ پرچا کہ دین ءَ مارا یک چیزے مکن کتا، گڑا ما آئی ءَ را بایدیں سر عام دین ءِ بزاں ما خلاف مہ بیں۔ کم از کم ہمے چیز ءَ اگاں من تو کت نہ کنیں، بلے آئی ءَ را چیرکائی بکنیں۔ جی بالکل، احترام ایش انت کہ احترام یک انچیں زیبائیں چیزے، تو ہمے احترام ءَ کہ وتی زندمان ءِ توکا کارے، گڑا ہمک مردم پدا تئی احترام ءَ کن۔ تئی احترام ءَ تو کہ کن۔ پاکیں ماہ رمضان ءِ احترام ءَ کن، گڑا دومی مردم ہم تئی احترام ءَ کن، چریشی چہ تئی عزت و تئی عزت رتبہ و تئی شہرت ہم مردمانی نگاہ ءَ چہ گیشتر بیت انت گوں۔ بہتر ہمیش انت کہ وتی ہما احترام ءَ برجاہ بدار۔ جی، بالکل، دائما ما گندیں کہ ہما بلوچی بتلے کہ وتی کشیت روچے سرا دور نہ داں، بلے دائما ما گندگیں کہ مارا وتی جندے مردم جنگا ایں، مارا وتی جندے زردے مردم کسے نقصان دیگا ایں، مارا وتی جندے آستینک ءِ مار کستیں تاوان بار کنگا ایں۔ نوں ما بچار ڈنا ما بچاریں، ہما انٹرنیشنل کھلاڑیاں بچاریں، کرسٹینو رونالڈو کہ یک بلکنا غیر مسلمے، نوں آ کہ استیں ترا رمضان ءِ مبارک بادی ءَ دانت، آ کلاہ ءِ سرا کن ترا گوشی رمضان کریم، رمضان۔ رمضان کریم۔ و ہمے حسابا بلکنا بازیں انجلینا جولی ءِ وڑیں مردم کہ استیں آ ہم گوشی کہ رمضان کریم، یا کہ تئی جون بائیڈن کہ استیں امریکہ ءِ صدریں، آ ترا گوشی کہ رمضان کریم۔ گڑا پرچا مان تو یا تئی ہندوستان ءِ مودی گوشگا کہ رمضان کریم، گڑا پرچا منی تئی مسلمان مانا ترا اے کہ استیں چیا نہ داں، تاثرا نہ داں؟ او گڑا ایشی ءَ چہ زانگ بی کہ مارا غیر قوم گیشتر ترجیح دیاں، مئے جند ءِ آستینک ءِ مار مارا گیشتر دجاں۔ جی بالکل جی سر، ما چہ نشتے اتوں جاگے گڑا یکی گوشگا کہ گٹکا یا کہ شیکر ہمے وڑ یک کم کاروبار مردم گوشگ بوتا۔ بلے۔ کہ مطلب ہمینچو منی گٹکا و شیکر کہ آدگہ ماہ شتگاں، رمضان ماہ چدو ہمے گیشتر روگا، ادا چہ اے اندازہ جت کنے کہ اے مردم کوئی گٹکا و شیکر اے اندازہ کہ برگا، ایشی مطلب کہ اے مردم چیز کریں یک بلائیں تعداد مردم روچگ نہیں کہ اے چیزاں استعمال کنگا، روچگ جی۔ بوتے اے چیز کاروبار تو کمی اتکگا۔ بالکل صحیح۔ ایشی اچھا نشہ تو کام کمی اتکگا، یک باز جی۔ زیبائیں چیزے بوتگا۔ بالکل صحیح گوشے، لک ہزار وار منت وار گوں وتی چار و شبین داریں گپاں۔ دیوان ءِ وشنود کنگ، مارا وشنود کنگ اور دیوان ءَ را دیما برگ۔ دائما سلامت باتے، سلامت باتے۔ کل مسلمان برائی روچ میں سلامت باتے۔ سلامتی، سلامتی۔ انور جان ایرونکی کہ باز جوانیں گپ جنت گوں چار و شبین داریں گپاں دائما کیت دیوان ءَ بہر زوریت۔ یقیناً ما بچاراں کہ مئے چاگرد ءِ لس مہلوک کہ استیں دائما وتی من ءَ دومی ءَ را رد دیگ ءَ، بلے در حقیقت ءَ وتی جند ءَ را رد دیگ ءَ۔ جی، السلام علیکم۔ کئے چہ کجا چہ؟ وعلیکم السلام سر، من کال وفا چہ چندی لکا پارا کلمت ءَ چہ گپا آں۔ جی، کلمت ءَ مئے توار چونیں اے مرچی؟ ماشاءاللہ زبردست، مروچی پروگرام تو کنگا ئے، مرچی تئی آواز سک صاف آئیگا ئے مئے کرا۔ جی، لک ہزار وار منت وار کہ آواز صاف و سلہی ءَ کیت۔ مئے ٹیم ءِ، مئے پروگرام پروڈیوسر ءِ، مئے سرجمیں نگرانانی جہد انت کہ مئے توار صاف و سلہی ءَ بیتیں و بالترتیب بیتیں۔ انشاءاللہ کہ مئے توار سرجمیں پروگرام عنقریب ءَ کانتیں، شمئے حد و حبیلاں سر بنتیں۔ ماشاءاللہ تو باز جوانیں گپ کنگا ئے، تو انچو پروگرام توکا واجہ محمد بخش قومی ءَ انور صاحب ءَ بھی ماشاءاللہ وش گپ و تران کو، پرچا کہ رمضان ماہ برکتیں ماہ ءَ، بایدیں ما ایشی ءِ عزت و احترام ءَ بکناں۔ پرچا کہ سالانی توکا ما بچاراں کہ 12 ماہ یک ماہ ءَ استیں، مئے استیں عزت ءَ ایشی بکناں۔ ما وہدے کہ وت روچگ نہ ایں، بایدیں کہ آ مردم روچگ ءَ ما آوانی دیما بایدیں چیزے مہ وراں تو ما بایدیں ایشی نافرمانی مکناں۔ بالکل، ما بایدیں ایشی نافرمانی ءَ مکنیں اور ما بایدیں ایشی قدرا بزانیں۔ ما تریگی ہر ہما مردم کہ روچگیں، ہر ہما مردم کہ دپ پچیں یا ہما روزہ دار ءِ قدرا بکاں، ہما مردم کہ روچگاں یا ہما دین آورتا آئی قدرا ما بزانیں اور ما دومی ءِ عزت و احترام ءَ بکنیں۔ چونکہ ما یک روچے روگا اتاں پسنی ءَ، چونکہ مئے کرا مردمے گوشی کہ ما استیں پسنی ءَ چہ بعد ما روچگیں، ما استیں چہ ٹرائینکل سرا آیگا اتاں۔ بلے۔ گڑا منا گوشی کہ بزاں منا برگو ما روچگوں کہ ما ادا روچگ استیں، ما چہ دبوجا ببوجیں۔ گڑا ما واجہ را برت ہمودا رسینت، واجہ منا استیں دبوجا بھی داشتیں، بلے۔ پدا استیں ما وتی لوگا آتاں۔ پرچا کہ ما گوشتیں کہ اے کارا کنیں مردم چہ بے ثواب نہ بی، پرچا کہ بالکل۔ وت روچگ نہ و دومی استیں قدر و قیمت ءَ بزاں۔ بالکل، آئی قدر و قیمت ءَ بزاں۔ تو بزاں بچار تو یک چونیں، یک شریں نیکیں کارے کو تو، تو پدا نیکی تی ڈبل بو، بلکنا تو پدا دبوج ہم وارت گوں۔ تو کہ دبوج کتا گوں، اے دگہ یک نیکی یے، اے دگہ یک شری یے۔ سر، چوکہ وجہ ثواب اللہ ءِ کہ مردم امروز بھی استیں کارسازی لوٹی گوں نا۔ بالکل، بالکل۔ یقیناً یک وسیلہ ءِ لوٹیتیں، آ وسیلہ انسانی رنگ و دروشم ءَ بیتیں۔ لک ہزار وار منت وار آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ دیوان ءِ تہا۔ منت وار مرچی کہ مارا باز بھی وشی بوگا کہ جلیل صاحب پروگرام توکا ہوریں، چوکہ مئے دوست سنگت چیزے ہستیں، برات گوارن سلام دیگ لوٹی، منا اجازت دے۔ بالکل، ترا اجازت ہے۔ واجہ دلوش بلوارا، بلوارا، او عیسیٰ مرادرا، بابا زوبا، محمد بخش قومیا، او مسافر امرازا، رفیق پتانیا، او ندا ناز، سمیرا ناز، او بینظیر گل شادی کروالائرا، چمنی نیمگا بڈے و باری سلام برسی۔ اگر ترا وہد ملت گڑا یک سے نعتے ہستے۔ جی۔ نبیل قادرے کے دوزہا جان سوچی دار بدل۔ دوزہا جان سوچی دار بدل۔ باریں کمکے بگوشے۔ دوزہا جان سوچی دار بدل، دوزہا جان سوچی دار بدل، او جنت بوا کجا کار بدل۔ دوزہا جان سوچی دار بدل۔ منت وار سر، کامیاب ہے۔ جی، کامیاب بات ہے۔ ما پٹ و پول کنیں، اگاں اے نعت، اے وزبت کہ مئے دستا کپیتیں، یقیناً شمئے گوشانی ندر کنگ بیت، بلے منا اشارہ انگت تک نرستا، گڑا دگہ یکے شمئے گوشانی ندر کنائینیں، نیاز زباد ءِ توارا اے جوانیں پربنداں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ نیاز آباد ءِ وشیں توتی لسان ءِ توار شما اشکت۔ یقیناً شمئے تب وشنود بوتنت۔ ما گوشتہ کہ سنگ اگاں چاتانی بنا ریزنت، کینگ چہ مردانی دلا کنزنت۔ نہ سنگ ریزنت، نہ کینگ کنزنت، بیر بلوچانی تاں 200 سالا لسہیں آہو ءِ دو دنتانیں۔ بزاں بیر گیری ءِ کینگ و کست تاں 200 سالا چہ بلوچ ءِ دلا نہ روتیں۔ بلوچانی بیر ہما وہداں گار بیتیں کہ سنگ ماں دور بنیں چاتاں بریزنت۔ اگاں سنگ نہ ریزنت، گڑا بلوچانی بیر ہم تاں 200 سالا چو دو دنتانیں آہو ءَ زندگ و پروردہ انت۔ من نوں مکائیں شمئے روان داتگیں موباہلی کلوہانی نیمگا۔ بنداتی کلوہ کہ من بوتا مئے دوست دوزواہیں گوشداروکے نام انت سمرا ناز سلام دیگا ایں، گوشگا ایں کہ منی شوقیں برات قدیر چون ئے تو؟ بالکل ما وش و جوڑ برابراں، مدام شاد بات ئے، ماشاءاللہ تئی دیوان باز وش انت تو گوشگا ئے و سلام ءَ سر بکاں سجہیں گوشداروکاناں۔ ناتے کامران داد ءِ توارا، بلے مرچی وہد نیست، انشاءاللہ کہ موہ موقع رسیتیں گڑا دیمترا ہمے پربندہ شمئے سرا، شمئے گوشانی ندر کنیں۔ و دیمترا مارا کلوہ راہی کتا من اسد برکت دیہانی، اسد برکت دیریں کہ تو غیر حاضر بوتگے، مرچی اتکگے، بلے تئی غیر حاضری ترا معاف نہ۔ اور جہد بکن کہ مدام بیا دیوانا بہر بزور۔ اسد برکت مئے دائمی گوشداروکے، شریں گوشداروکے، شریں چہر و شبینداریں، ماشاءاللہ، ماشاءاللہ، مرچا مزن بوتا۔ او یک روچے اتکگا ریڈیو نمبرے مئے زرتگ ات، بلے واجہ اسد برکت دیہانی گوشگا انت چہ بگ زامران بازار ءَ چی، چون ئے تو منی لالا جان؟ بالکل ما وش و جوڑ برابر زرنگاں، پروگرام ترا وش بوگا انت، لک ہزار وار منتوار۔ ہمے دابا دیمترا ندا ناز کلانچی گوشگا انت کہ چونیں تئی او منی پلیں برات قدیر واحد لالا، تئی دیوان باز وش انت۔ و سلام ٹو آل لوٹ عاصم بلوچ ءَ ہست بات ئے۔ جی، مرچی ہم عاصم پلے بوت کت نہ کن، ما پر کت نہ کنیں، پہلی لوٹیں۔ امید ہے کہ منی گوہارک دلا نہ کن۔ دیمتر مارا راہی کنگا ہیں افطاری اورماڑا چی دلوش وفا۔ دلوش وفا چی گوشی روان نے دلوش وفا ءِ پیغام نیمگا گوشی ہیں کہ السلام علیکم قدیر واحد، مراگش برمش ہوریا سر ترا، کل مسلماناں گلیں گوش داروکاناں رمضان المبارک نہمی روچ۔ مرچی شر نوشتہ کتا۔ نہمی روچ لک لک مبارک باتنت۔ و یک پربندے صابر علی چاہسری توارا، ماہ رمضان، ماہ رمضان سلامت بات ئے، روچ تئی وش بات۔ جی، مرچی ہم صابر علی ءَ ما تئی پسند لوٹا پیلا و سرجم کت نہ کنے، پہلی لوٹیں، امید کہ تو دلا نہ کنے۔ ایوب شاہ چہ تجابانا چہ گوشیں کہ سلام سر، سلام سرکاں رحیم امرازا، اسحاق اسدا، محمد بخش گومازی والہا، عمر دوست، عارف نور، قمر بدل، مسافر امراز، بانک شاری، بانی آرگل، نسیمہ سبزل، بے نظیر گل ءَ۔ بے نظیر گل مرچاں گل بات، بلے ٹیلیفون نہ کنگا ایں، نزانی پرچا دزگٹیانی سببا یا کہ سک روچگیں۔ بلے مارا یاد کنگا ایں سمیرا ناز کلانچی، گوشگا ایں چہ کلانچا چی منی شوقیں برات توک قدیر چون ئے تو؟ برات توک، نزاناں کسانوکے نہ بوتو، زاناں، قدیر چون ئے تو؟ مدام شاد بات ئے، است بات ئے، پروگرام سک، سک، سک لاجواب ایں، ماشاءاللہ۔ گوں تئی وشکیں آوازا، سلام پہ لالا میر بالاچ ءَ، لالا ابرار بلوچ ءَ، لالا خالد سہیل ءَ، بانک نازل جان، ماہ زیب مہر اینڈ مچ گوشداروکاناں، مچ گوشداروکاناں، بزاں درستیں گوشداروکاناں۔ لوٹ گلاب جمعہ ءِ توارا مرچی تئی ہم پسند پیلا و سرجم نبی پہلی۔ امید انت کہ تو پہل کنے گوں دلا۔ دیمترا تو شے کہ دائم است بات ئے، مہرانی ساہگا بات ئے۔ جی شما ہم مہرانی ساہگا بات ئے۔ مارا یاد کنگے حنیلہ حاصل۔ حنیلہ حاصل کلانچی گوشگیں کہ اے ہم گوشگیں کہ منی شوقیں برات قدیر جان جوڑ وش ئے، بالکل وش جوڑ برابرا۔ منی مان گوشاں کہ کسانوکیں گوہاروک حنیلہ حاصل کلانچی وش بات ئے، دراہ بات ئے، سلامت بات ئے۔ دیمترا تو طبیعت جوڑیا کنگا ئے، طبیعت وشیں، پروگرام ترا دوست بوگا ئے، ماشاءاللہ گوشگا ئے، تئی وشیں آوازا۔ و سلام پہ کلیں، سلام پہ اقصی نازا، سمل جانا، سمرا پلا، وش آوازیں برات اسحاق اسد دشتیا، لوٹ بس تئی سلامتی، سلامت بات ئے لالا قدیر جان۔ جی تو ہم سلامت بات ئے۔ چہ دور پنجگور مارا یات کنگا ایں عرفان نور، عرفان ناز، بلکہ نا، عرفان ناز گوشگا ایں کہ پر مہریں سلام جناب قدیر واحد، وش و سلامت بات ئے گوں مہروانیں گوشداروکاں۔ ما نشتگاں مراگش برمشا گوں دلے جہلانکے گوشدارگا ہاں۔ مراگش گوں تئی وشکیں آواز ء ڈولداریں مہر گوں مہروان ء۔ زانتکار و کواس گوشنت کہ آ مردم کہ مہر ء قدر و قیمت ء زانت، گڑا مہر دنت و مہر زوریت۔ ہما انت مہروان۔ آ مردم ء مثال چو جمبر ء رنگا انت کہ جمبر نرم و نازرکیں و پلاں گوں ہوار کنٹگانی سرا ہم گوارنت و مہر و محبتانی رشتہ یک عجیبیں رشتہ یے کہ دل درد و گمانی توکا انت، دل درد و گمانی توکا انت و درد و گم دیوک دل ء۔ جی، لک ہزار وار منت وار، باز وش، باز زبردست۔ دیمترا گوشگا انت کہ دشت وڈ بازار ء چہ کوثر کریم، مرچی شمئے کرا نیٹورک اتکگاں، شمارا بہ بیت مبارک۔ گڑا تو گوشے کہ سلام سر، جوڑ وش ئے؟ بالکل وش جوڑ برابراں سر، من دیوان ء دلگوشاں، ہر وہدا ہر ٹائم ء گوشدارگا ہاں، بلے نیٹورک نیستیں، پمیشکا واہ بدبہتی کہ نیٹورکانی کہ ما چے بگوشیں، افسوس کت کنیں۔ دیمترا مارا یات کنگا ایں، گوشگا ایں کہ سلام حافظ ساجد، دودا حبیب، تو چانے دیوان سک وشیں۔ من نہ سمجھت، بلے دیوان ترا دوست بوگا ایں۔ مہر جان مہر و ملک جان چہ سری کلگا چہ یات کنگا ہاں، دیوانا گوش دارگ، دوست دارگا ہاں، گوں اما جانا نشتگاں۔ اے ساعتا مارا دلگوش انت۔ مارا یات کنگا ایں بسول سنٹ اورماڑا چہ جاوید جان الہی سلام راہی کنگا ایں۔ السلام علیکم گوشگا ایں لالا وش آوازیں قدیر جان۔ رسول پاک وہدے اللہ پاکا یاد کنے، گڑا من سمجھگاں تو چے گوشگا ئے، بلے باز جوان گوشگا ئے، شر گوشگا ئے۔ او دیمترا مارا پیغام راہی کتا شمع مسکین ء، دائم وش و وشدل باتے، آمین ثم آمین۔ تو زی چیا نیاتکگے، کجا بوتگے، بے بلگار بوتگے، اتکگے، شر اتکگے، گوشنت کہ دیر آید درست آید، اعمال نامہ جند چی یے؟ تئی پیغام سرجم نہ بوت، لوٹاں اجازت کہ وہد بوتگ، ہلاس، ہر کسی پیغام وانگ نہ بوتا۔ بانک بلقیس، بانک بانی و شمئے کلانی گوں دل جہلانک منت وار۔